ملي، شهيدن جا سر ملن، ڪارو لباس ملي. سجاد روئي چئي ٿو، امان ڪارو لباس ڇو؟ روئي چئي ٿي، ٻچڙا مديني کان اٺاويهين رجب قافلو هليو، هر ڪوئي چئي پيو يثرب جي شهزادي ٿي وڃي. ڪربلا کان قيد ٿي هليم، هر ڪوئي چئي پيو قيدڻ ٿي وڃي. اڄ شام مان ڪارو لباس پائي جو ٻاهر هلندم، هر ڪوئي چوندو ڀاء جي ماتمدار ٿي وئي. رڳو ڪارو لباس نه، سجاد ڪميني کي چئو شام ۾ مون کي هڪ گهر خالي ڪرائي ڏي. تو سمجهيو ناهي تڏهن تون هائي نه ڪئي آهي. مجلس جيڪا ويٺا آهيو نه اها پهريان پهريان شام جي ڌرتيء تي ڀاء جي مجلس ان ڀيڻ پڙهي آ روئڻ وارو جنهن 70 قدم تي ڀاء کي اکين سان ڪسندي ڏٺو آهي. سائين جي فرمائي مان شام جي زمين تي ڀاء جي عزاداري ڪندم. پاڻ مجلس پڙهندم، ماتم ڪري دنيا کي ڏسي ويندم ته حسين کان وڏو مظلوم ڪوئي ڪونهي. بشير مهاري ملي، اهو لفظ به تنهنجي روئڻ جو آ. سجاد فرمائي ٿو، امان! بشير جي توهان کي ڪيئن خبر پئي؟ روئي چئي ٿي، سجاد! جڏهن کان شام آئي هان، پهرين پيشي هي ڪميني جي دربار ۾، اهو بشير ئي ته هيو جيڪو ڇنڪار به ڪري پيو، هيٺ منهن ڪري، اکيون بند ڪري، روئي روئي به چوندو پيو وڃي، علي جي ڌيء ڀاء سان گڏ ڪربلا ۾ ڪسي وڃي ها. بي غيرت جي دربار ۾ سائڻ تنهنجي جتي به نه اچي ها. سجاد بشير مومن آ. سجاد جيڏي مهل جو اچي مطالبا پيش ٿو ڪري، بي غيرت چئي ٿو قيدي پٽ حسين جا، جيڪو مليو سو ڏيندم، ڇو ته قاتل هڪ جڳهه جا ڪونهن. جيڪو نه مليو ته ان جي قيمت ڏيندم. حاجن سائين تان سيد آهيو. جيڏي مهل بي حياء چئي ٿو نه جيڪو نه مليو ته ان جي قيمت ڏيندم. سجاد جي وري رت وڌي چئي ٿو بي غيرت منهنجي بابي جي آڱر جي قيمت تون ڇا ڏيندين؟ منهنجي سڪينه جي چماٽن جي قيمت تون ڇا ڏيندين؟ منهنجي پڦين جي چادرن جي قيمت تون ڇا ڏيندين؟ گهڻو رنو ڇڏيم مضمون. سائڻ فرمائي ٿي سجاد! منهنجو آخري مطالبو اهو آ، چويس جيسين تائين حسين جي قميص موٽائي نه ڏيندين، اسان شام مان قدم نه کڻنداسين. آيو ته روئڻ آ نه، اڄ ڏينهن روئڻ جو آ. سيدن جا مڪاڻي آ بي غيرت دل ۾ خيال ڪيو شايد ڪائي وڏي قيمتي تون سمجهندو آ توکي طاقت ئي ناهي جو حسين جو غم پچائي سگهين انهن جي غم ۾ ته پٿر ئي روئي ويا. چئي ٿو وڏي قيمتي قميص هوندي جو جنت جي سردار جي قميص. ماڏي ڏسو جيڪي روئڻ آيا آهيو جيئن جو شبير جي قميص گهرايائين. دربار ۾ جو کوليائين ڏٺئين اها جڳهه جڳهه نه هئي جاتي تيرن جا نشان نه هيا، نيزن جا نشان نه هيا. سجاد ڏي قميص وڌائي چئي ٿو قيدي! هن قميص لاء تنهنجي پڦين ايڏو مطالبو ڪيو آ. پڙهه نه. سجاد روئي چئي ٿو بي حيا اها قميص. کڻي وڃي ناني جي قبر تي رکنداسين. روئي روئي چونداسينس نانا حسين ته نايو اٿئي ان جي قميص کڻي آيا آهين نانا پهريان قميص تي تيرن جا نشان ڏس جڏهن قميص جو اهو حال آ ته حسين جي بدن جو حال ڇا هوندو؟ آخري مطالبو مڃرايو علي جي ڌيء. ٽي محمل وٺي سجاد ڪربلا مان ٿي موٽي آيو مديني جي ٻاهران. گهر وڃي سوچجان ته دين بچائڻ لاء علي جي ڌيء جو ڪيڏو خرچ لڳو. 53، 56 يا 57 جيڪي به پڙهيا ويندا آهن، بچائي ته ٽي موٽي. 12 بيبيون ٿا چون، پر جڏهن موٽي آيون ته سجاد هر هر پيو چوي، چاچا حنفيه سڃاڻ هنن ۾ تنهنجي ڀيڻ زينب ڪهڙي آهي. ٽي محمل موٽائي سجاد موٽي آيو مديني جي ٻاهران. جيڪي روئڻ نه اچي ڀلي هيٺ منهن ڪري ويهي. سجاد فرمائي ٿو، اما ٽي رستا ٿا نڪرن، هڪ گهرن ڏي، ٻيو اما زهرا جي قبر ڏي، ٽيون ناني نبيء جي روضي ڏي. اما جاڏي چوين ته مهاري مهار اوڏهين موڙي. زينب روئي چئي سجاد پهريون ناني جي روضي تي هل، جنهن جي شريعت بچائڻ لاء مان سڀ ڪجهه لٽائي آئي آهيان. ٽي محمل وٺي سجاد جيئن جو ناني جي روضي تي آيو آ. تنهنجي عزاداري جو قسم آ، بيبين اٺن جي ويهڻ جو انتظار نه ڪيو، زينب بيٺل اٺ تان ائين لٿي جيئن عباس بن بادن جي لٿو هو. آستينون مٿي ڪري ناني جي دروازي جي چوڪٺ ۾ هيئن هٿ وجهي پهريون جملو ٿي چوي، نانا! قيدڻ ڌيء جو سلام. مان لک دفعا پڙهان، ٻانهون ڇو ٿا ٻڌو، مان نوڪر آهيان. ٻيو جملو ٿي چوي، نانا! اٿي سڃاڻ ته سهي. جيئن وئي هيم مديني مان، ڇا مان اونئين موٽي آئي هان؟ ٽيون جملو ٿي چوي، او نبين جا نبي نانا! ڪائي ٻي شام هجي ته به زينب حاضر آ. ماتم ڪرڻ تنهنجي مذهب ۾ عبادت آ. نانا مبارڪ هجئي دين ته بچي ويئي ليڪن نانا ڌيئون بازارون ڏسي آيون اٿئي. روئنديون زهرا جون ڌيئر ۽ نونهر جيئن ناني جي روضي ۾ اندر داخل ٿيون جيڪي اڃا تائين ناهيو رن. نبي جي قبر جي چوڌاري زهرا جون ڌيئر ٿيون روئن. علي جي بي اولاد نياڻي. وري ٻڌو وري ٻڌو. علي جي بي اولاد ڌي. جناب ڪلثوم ناني جي قبر تي منهن رکي ويڻ اهڙو ڪيو آ جو مدينو هليو آ. روئي روئي چئي ٿي نانا عباس کان بعد جاڳي جاڳي اسان جي نظر گهٽجي وئي آ. هاء هاء. نانا غازيء کان بعد جاڳي جاڳي وو اسان جي ديد گهٽجي وئي آ. سادا جا مکاڻي آ، ناني جي قبر تي زينب هڪ ويڻ ڪيو آ، جي سمجهئي ته گهر به روئندي وڃي. زهرا جي ڌيء روئي چئي ٿي، نانا او نانا مون کان بازارون وسري وينديون، نانا مون کان دربارون ڀلجي وينديون، نانا مون کان پٿر به وسري ويندا، ليڪن نانا هڪ منظر مان اهڙو ڏٺي آئي آن جيڪو زينب کان قبر ۾ به نه وسرندو. ڌيء ڪهڙو منظر ڏٺو اٿئي؟ علي جي ڌيء روئي چئي ٿي، نانا الشمر جالس علي صدره، نانا هي بي حيا اتي چڙهي ويٺو جاتي سڪينه سمهندي هئي. روئڻ اچئي ته زنده ائين نه رو. نانا هي بي غيرت اتي چڙهي ويٺو جاتي تون بوسا ڏيندي هين. روئي چئي ٿي نانا ڪوئي جو مسافر. سفر تي ويندو وا، جڏهن موٽندو وا ته پوين جي لاء ڪجهه تحفا آڻيندو وا. نانا مان به تنهنجي لاء شام مان هڪ تحفو آندو وا. ڌيء ڪهڙو تحفو؟ روئي چئي ٿي برقعي مان ڀاڄي اها تيرن واري قميص ڪڍيائين، جيئن ناني جي قبر تي رکيائين يا نبي جي قبر هلڻ لڳي آ. روئي چئي ٿي نانا قميص ڏسي قبر ٿي هلئي. او نانا مان ته ضربون ڳڻيندي رهي آن. قاتل خنجر پيو هڻي. مان روئي پئي چوانس حيا ڪر اتي نه هڻ اها منهنجي ناني جي چمڻ جي جاء آ. آخري روايت دعا. روئي چئي ٿي سجاد ناني کان موڪلايم دانهن ڏنم هاڻي امان زهرا جي قبر تي وٺي هل. هڪڙو منٽ جيڪي نياڻين جا پيئر ويٺا آهيو، ڀينرن جا ڀائر ويٺا آهيو، سادات غير سادات، نياڻي ڪيڏي به ڏکي هجي نه قرآن کڻايو سڀ ڏک ناني کي نه ٻڌائيندي آ، ڀائرن کان به لڪائيندي آ، ليڪن عزادارؤ جيڏي مھل ڌيء ماء سان اڪيلائيء ۾ ملي، ماء کي ڌيء سڀ ڏک ٻڌائيندي آ. قرآن منھنجي مٿي تي رکو، علماء ٿا چون، جيڏي مھل زينب جنت البقيع ماء زهرا جي قبر تي آئي، نه عليء جي ڌيء بيٺي، نه زينب ويٺي، جيئن ماء جي قبر تي آئي، زينب ماء جي قبر تي منهن ڀر ڪري پئي، روئي چئي ٿي، اما او منهنجي ڏکي اما! مولا تان جون دانهون قبر زهرا تي پڄائي. اما توکي هڪ تازيانو لڳو هو. بابي جي قبر ويجهي هئي، دانهن ته ڏنئي، اما ڏس مان بازارن ۾ ڪيڏا تازيانا جهليا آهن. ٻانهون ڇو ٿا ٻڌو، مولا جواني بخشي ڏي. سر جو پرسو ڪيو، سر جو علي جي ڌيء جو سر زخمي هيو. ناما توکي هڪ تازيانو لڳو، بابي جي قبر ويجهي هئي، دانهن ته ڏنئي، امان مان بازارن ۾ تازيانا جهلي آئي آن، روئي چئي ٿي امان بيشڪ دربار تون به وئين، مان به دربارون ڏسي آئي آن، ليڪن امان تنهنجي منهنجي وڃڻ ۾ وڏو فرق آ. روئي چئي ٿي امان تون شرع صحابين جي دربار وئين امان شرابين جي دربار. جيئن رو ٿا نه ويٺا جوان آ جيڪي ويٺا آهيو هٿ ٻڌي ٿو چوانء ڀلجي ڪڏهن تون شراب جي ويجهو نه وڃجانء ان ڪري جو هي يزيد ۽ يزيدين جو عمل آ شراب اها بيحد بي حيا شيء آ، ڪمينا شراب پيا پيئن، سڪينا ڪڏهن پير مٿي پئي کڻي، ڪڏهن هيٺ پئي رکي، هر هر پئي چوي، او منهنجي بابي جا پڳدار، هي. ڪڏهن واندا ٿيندا، مان بيهي بيهي ٿڪجي. اکيون صاف ڪري خاندان زهرا تي بلند ترين.